صلاح الدین دمرتاش خاين PKK وصاد بيش بارتي وصاد بيش ريخستن وصاد بيش يعني هوال ما بده فهم كرين شي مسألة يدر دي بيشي خلاص هوال نقاش ناكي صلاح الدين دمرتاش خطأ شاهين دولمازو يلدرم مرقيز خطأ تسليم بيه ایری چوا تسلیم بیه اویا نه دچو جم سروکاتیه اویا نه سروک هاده پی بو نه پارلمانتر بو نه دچو قندیله نه دچو امرالی هوال خاینه پارتی گوت خاینه ایری هوال بده فهم کرن اجید خوازم فهم بکم اجید خوازم بیشم خاین بس بده فهم کرن بلگه دلیل تچنه سر چه اساسی تده بیشه خاین اول چی داخویانی دای مدیا جهپی ایری اول ما داخویانی دای مدیا جهپی دلیل سروک می نووی داخویانی ده دولت ترکش بریشیده اول خلاص PKK گوت خاین ایری خاین مفهم کر بهنا خل مفربک اول بهنا خل مفربک باشه شاهین دولمز خاین یلدرم مرگیت خاین صلاح الدین چلیک خاین سلیم چروکایا خاین نظام الدین تاش خاین کانی یلماز خاین عثمان اوجلان خاین اف همو خاین عبدالله اکنجی خاین همو تشتی گودی بیشن همو راست خاین دوران کلکان نه خاینه دوران کلکان ای باشه گارانتی هی سبه اوجی بخاین نه حوال پارتی گوت خاین نه خاین ایری صلاح الدین دمرتاش 9 میلیون دنگانی بو حوال اف دنگ شورشینه موی چکر امت کارنی بابجن ام انسانا چیتکن زانبونا PKK لهم بری PKK ده شغلینن ما وان کسا چکری ما صلاح الدین دمرتاش چکری ما عثمان بای دمر چکری ما لیلا زانا چکری پارتی چکری ریخستن چکری و ریخستن کاروان بابش هوال بفي منطقي نابر يعني تقولوا قال لي كرد حبوبك خاين هوال خلاص ت ولات باريز تجريداي PKK دبيت الجوري PKK بمش PKK اشترقوا چپ راست نقاش تنه باشه دري فيديو ده از هول بدم چيروكا PKK و اف بنيشتي خيانة كرنا انسانا ولو برحت انسانا بك خاين دوستی خو آلیگری خو حوالی خو اندامی خو دامزرینری خو بک خاین وان بکش گجوان نهاد یعنی گش PKK نهاد کشتنا فیزیکی کشتنا سیاسی نها کشتنا سیاسی لهم بری صلاح الدین دمرتاش پیک دینه اگر جوار گرینگ به مجار و بیم قی گرینگه رایجن فنجان قهوه خو وان بهفر في مجاری بچکی بروبين كامبن امي بيجن
باش د 5 مهی د ماه اکتبر د ناوند استخبارات PKK مالپرا ناوند استخبارات PKK لیکولین کو دیرکت گریدای جمیل بایک و دوران کالکانه نویسه کی تند لهمبری صلاح الدین دمرتاش بلاف کر PKK ده ناو جوین خوشی ده جوین خوی ریخستنی تانگ ل روش آوا ل اوروپا ل جهه کو ریخستنا PKK لهیه پروپاگانده کی رشکرنی لهمبری صلاح الدین دمرتاش تکرن حتی الهندری ترکی ده هندری هدا پیجی تکرن ده هندری هدا پیده سر آستا ریوبریه هدی دست بکری بریار هادی استندن و ویز لامه هان تصفیه بکن صلاح الدین دمرتاش جبر چه یعنی حتی جنشکی و PKK چما ولو ویز لامه هان قلبی کام بچکی ولو ناورو کاوی تکست هانه ز لینک اوید بنه لینک نویسه دبنه ویدیو هانه جی درینم د دسپیکا نویسه د بحثا بر خدانا زندان دکو بحثا دسپیکا PKK و جیانا کادروین پیشنگ دسپیکا هندره زندان دک تیل سر صلاح الدین دمرتاش و دبیج یعنی بحثا یعنی خطا بر خدانه مظلوم دوغان خیری دورمش و کمال پیر و خطا خیانت شاهین دونمز و یلدرم مرکید يعني او تشتكو د زندانا د چيبو نها اف نویس نه نویس کیش ريزي و اف مالپر نج مالپر کیش ريزي يعني اف مالپر نه مالپر نواف خليل نه مالپر ناوندا بوخم علي كوليني اف مالپر كو نواف خليل و حمو سازين در دورا PYD و PKK وان گريداي وينه فرات نيوز و اف حمو يعني وك شيتيا قوتي سيسكاوينا اف مالبرا هاني ناوند قرما ميديا PKK ميجي PKK اف مالبرا هاني چد بيجا مالبرا هاني بيجا داخوانيه و نرخاندن صلاح الدين دمرتاش اي في داويه كود زندانا ادرنه ده جبو روزنامه گريه وان نرخاندنه هاني ج چاپمنيا نزيكي پارتیا CHP پارتیا گل آکومارگر CHP یعنی دوی خطا هانه دیه کو خطا تسلیم بوینه ده صلاح الدین دمرتاش شخونه شورشگره یعنی شورشگر او چا فهم دکن شورشگر کسی کو راه سلاح و کسی کو اب منطقه آپوچی درجه اول درجه دوا یعنی کادرو کی PKK هما 5 ماه 6 ماهیوی 2 ماه 3 ماهیوی راشته به سلاح اویا شورشگره لی یکی وکی صلاح الدین دمرتاش ده هندره زندانی ده نه شورشگر لی جم PKK صلاح الدین دمرتاش نه شورشگر کسک نه شورشگر اف نرخاندن ایوان اما مثلا نکه شنگوسی ولاد پاریزه که ولاد پاریزه که کسی نگوتی تیشتک لی کاری روشنگوس جوار کریه و کاری صلاح الدین دمرتاش و عثمان بای دمر و لیلا زانا بکاری بحزار شورشگریه بحزار شورشگری لجمان في كسايتية عسكري يعني اب منطقة عسكرة اب شورشگرتي تني دواري عسكرية دولتين نرخاندن چد بيجن دبي دمرتاش نه شورشگره تكز نه شورشگري يعني ولو تثبيت تكز دكن و تجاري نه شورشگر بو يعني نهاجي نه شورشگر و بريجي نه شورشگر بو یا دبری نه شورشگر بو لجما چد كر كسك بفكر یا تکوشینا شورشگری باندور لیکری تأثیر لیه و دوی روشاهانه ده مزن بیه و اف روشاهانه فرسند داییه بنرن يعني وكي نها صلاح الدين دمرتاش وكي شخصا كي انتهازي اوپورتونيست كو اف روشا هاني اف اتموسفيرا هاني شورشگري تاكوشري فرصت دايوي كو بچ دركه بيش دبيجه نو نرتيا خطا سياسي تشينا نافيندك يعني نه تشينا كدكار نه چینا پرولتاریا چینا جمیل بایک و دوران کالکان چورا چینا پرولتاریای صلاح الدین دمرتاش
چینا ناوینه küçük burjuvazi yani bu mantıqı hani نزیک دبن انه او تمثيلا خطا چینا ناوین دکه دوی واره هانه ده کسک کو به شیوه کی شیوه yani دوی تکوشینه ده تبلیغ تکوشینه بیه شیوه اولو تم کیم بکه yani كده انسانا کیم بکه وهناك يعني هناك برپرسیاری هناك ارکو دلامت وظیفه دوار سیاست دموکراتیک ده ستندیه و هاتی گرتن جبر کو وظیفه کو يعني گرتی و وظیفه سیاسی جبر وی هاتی گرتن ما جبر شوری گرتن باش مالا خودی آوا و اعتراف کر کو جبر وی مثلا هانی گرتن دبیجه چه دبیجه يعني جنزاني وج أحمقية كو أم هلوستكي شورشجري جي صلاح الدين دمرتاش تخمين بكن يعني أم قالكي أحمقن قالكي نزانن كو أم بجن كو كسكي ولو وهلوستكي شورشجري بده مالا مني دجا هلوستي صلاح الدين دمرتاش 1000 قاد جي عبد الله أوجلاني وتشتره 1000 قاد شورش گرتره دبیجن يعني ام گلکی نزانن ام گلکی ولو سازجن ولو بیشن اگر ام تخمينا يانجي هيفيا هلوستكي شورش گريج صلاح الدين دمرتاش بكن لي هنا قوتني ما هنا نتخازن يعني دوي واري هاني دبيجن قال قوتن چنه هلبت اف كسي كو فين نفيسا هاني نفيسان دي نافكي سخته نفيسان دي نه ev nevis ya Duran Kalkanı ya Cebil Bayik yek jihar diyayı kabeci be çid beji ev gotine kul ser de demek ki de ku harekata azadi tevgara azadi ruberuy tasfiye o gale kurd yani eriş li ser gale gurte kirin erişin o seroke ma dibin işkence روبروی işkence و ibaده komkujiyayı لسر سروکاتیا مته پیک آنین demek ki usade yani de kunağı ki usade jiro kede o erişin terörane faşist لسر مته kirin Salahaddin Demirtaş لهمبري جوانا جنا کارکرا و همو بشن جواکه هول دده پرچبونه ده انیا برخودانه ده چه بگ demek ki hevldanên Salahaddin Demirtaş de hindrê HDP'de hene tiştin hene helwestên hene gerek îja Salahaddin Demirtaş eşkere bik lê mesela hanê ev êrîşa li ser wî ji ber çi ye dixwaze perçebûnê zaten kî rexne li PKK bike perçebûnê çê bikin destpêka 2011 dema min nameyekî rexneyî ji wan rişand eşkere ji min rişandin tu dixwaze perçebûnê di navbera rêxisname de çê bike ev gotina bölücü kesê dixwaze perçebûnê çê bike kesê dixwaze HDP ji PKK qut bike PYD ji PKK qut bike vana li cem PKK'in kesên cudaxwazin kî xwedî şexsiye bi xwedî îrade bi xwedî nerîn bi xwedî helwest bi li cem PKK cudaxwazin kesên wekî Salih Muslim û bavê sîstemê ji wan lazim e asibe dist be Salih Muslim ji xwe nelber Salahaddin Demirtaş ne tişteke ne ew ne bavê sîstemê asibe hûn ê jî dengên bi tê we bavê sîstemê Salih Muslim sibe hûn jî wek Salahaddin Demirtaş ev gotinê ku li ser ve tê gotin zaten ne şoreşger e zaten mere hêviya helwestekî şoreşgerane ji Salih Muslim nake di nava rewşekî yani hinek wezîfe me dabûî wiloyî biçûk bikin bavê welat deng tête sibe îro Salahaddin Demirtaş e sibetiye xwe hazir bik ji vê meselehanê dixwaze perçebûnê di eniya şoreşgerî çê bike yani tiştê herî kêm ku em di vê helwesta hanê de em dibêjin ku yani
دخوازه و جبهه برخودان انیا برخودان ضعیف بکه لی مخابن يعني بحثا چت كده بحثا دا خويانية كي صلاح الدين دمرتاش قيج مديا تركي يانجي مديا نزيكي جهبي دا يقولي كو از پوشمان بومه كو يعني دمكي دقي صلاح الدين دمرتاش قلتي عمي بوتكي عمي تمثالكي بيكركي شو عبد الله اوجلان رب تشيكن نهاد بيجس پوشمان بومه سروي قلتنا هاني تنوي حساب جي دخوازن للسروي دا خويانية هاني نویس ولود بیجه لی مثلا نولویه چیروک نه پوتو پیکری اوجلانه نه مثلا جولو مستره جو پوت اوجلان مستره چیروک نه اف ایریش لسر صلاح الدین دمرتاش تیکرین دخوازن چعب اوجلان پی بشکین اف جمیل بایک ولویه کو بتندی بسر صلاح الدین دمرتاش وی بچه جبو اف کادرین پککی اید زندان ده جو اوجلان بگره حاملی یلدرم بگره همو چهوی وان بشکینه ده کسایتیا صلاح الدین دمرتاش از ولو مسئله ده نرخینم و از پیویمه که از شاش بم ده بیجه اف دا خویانی دایه yani سازیه که را گهاندنه آنیزی کی جهپه yani partiya Kemalist ku ev Kemalistên ku polîtîkayên qirkirinê îmha û înkarê li hemberî gelê Kurd dameşandin hey wallah mere ji cilê xwe dertê yewmane ocalan ji wergo dengê xwe nedin nûner namzetên CHP ê Stenbolê ne qendîlê biryar da قندیل گوتن هرن دنگی خو بدن نامزد امام اولو ناوی نماته بیرامه نامزد بر اندام CHP استانبول و بسرکت به دنگی کردا به دنگی PKK بسرکت ایروش مر هاتن حسابا صلاح الدین دمرتاش دخوازن دبیت داخویانی کی دایی مدیا کمالیسته و چوی دنگ دایی کمالیسته انا جل بونه دجي كماليست چه حاله چه مانه عبد الله اوجلان دبجه مصطفى كمال اتاتورك ندج مني گله كرده هرن حساب جه عبد الله اوجلان بخوازن نجي صلاح الدين دمرتاش عبد الله اوجلان دبجه مصطفى كمال اتاتورك شاشتي کی مزن هي خاپاندن کی مزن هي کو دجمني گله كرده نه دجمني گله كرده هاتن فقير ربان صلاح الدين دمرتاش حقي ويدي ويجا حسابها شيء تخوازن ودبيج يعني حسابي شو دبيج والله ما صلاح الدين دمرتاش دا خويانيا خود دبيج ما دف شوي يعني خوستك هاني بردا خوستك اكو بوتكي بيكركي شو اوجلان رتشيكم واز مخابن يعني ولو مخابنيا خود ديار كرن نويش دبيج بيغمان سروك ابو حوجي بيكرايه نا گلی تماشاوانا سیستما بعث حافظت صدام حسین پر مشهور بسترانین لسر حافظت و صدام حسین پر مشهوره اگر امسترانین لسر حافظت هاتن گوتن و ایلایوی بشار اسد و استرانین سر صدام حسین همو بجوینن نای نیو استرانی کل سر عبدالله اوجلان هاتن گرد عبد الله اوجلان جی پیکره حزناکه عبد الله اوجلان میری فوتو هما دچو دهات و فوتو هذا دیگرد جمرد بی نه بگو ما سروکاتیش پیکره حزناکه نه ما تو هاتن کنی خوب کید کنه صلاح الدین دمرتاش ندوی هزی دی و ندوی آسی دی و ندوی رازی دی یعنی جبو گوی مثلا هانی تی بگیجه و وی خوستکی هانی پیک بینی یا پیک نینی یعنی هیچ ندوی راده دیه تنی شورشگر و گل ایکو تی دکوشن دکارن پیکران یعنی جه سروکین شورشگر چیکن اف برسوا صلاح الدین دمرتاش ددن ولوی بیشینن ولوی بشکینن یعنی اره
نمازه سروک شورشگر مالا من شورشگر زخیل شورشگر آبم کروشک شورشگر سروک شورشگر سروک آپو کوبیه هیویا همو گلان اره بیویا همو گلان از دبیجم چما گله بلژیکا ولو سبه نیرو ایواره کتی گروا برچیبونه و دبیجه جیانا مل بلژیکا نامشه اگر سروک آپو ند زندانه دبه گله فرانسا ولو گله استرالیا ولو گله هندی ولو گله هایتی افریقا باشور همو اوجلان هیویا گلایه هیویا گلا لجبركو يعني مجارة تشيكرنا بيكرا تشتكي سمبوليك و يعني بيكركي جيكي يعني بيكر تشيكرنا بيكركي ج كسكي ولو بفي عظمتها هاني خوشبونا شورش ديار كرن او کسیم کو وی شورش هانه پیکتینن وی گله کو وی شر هانه جبو آزادی او سوسیالیسم پیکتینه او دکار وی بریاره هانه دو پیکرا چیم که دا خویانی صلاح الدین دبرتاش تمعنى جيرتنا جبو شورشگرا و جبو قل تمعنى جيرتنا بمعنى بواتي بوچ لي خالكي جرينجي کو تمعنى جيرتنا لي خالكي جرينجي جريك ام ببينن ديرو كده وجريك اموي مقارنه بكن وتيخن بيفانا كو تسليم بوين دا خويانيه كي بفيرنجي تسليم بوين جبو دجمن ناسالين صلاح الدين دمرتاش دفرده كسكي تسليمي دجمن بيه يا صلاح الدين دمرتاش فقير وقتها هاد قرتن قوتا سي خدمتها دولتها تركيبكم نا قو جام تركي نا قو بيركام تركي قو نا قوس حاضرم بكي تيخ خدمتها دولتها تركنا افحمو قوتن وجلاني وقوت سروكي قلا سروكي بن عردو سر عردو سروكي نووي اوي فان تشتيهان قوت ما فقير صلاح الدين دمرتاش قوت يعني ويدكن وكي پوشمانی تخن قوناغا پوشمانیه و تسلیم کاریا ده دجمنده صلاح الدین دمرتاش جوان کسین کو یکمین بو کو او ده شروان مل مرسینه چالاکی در خستن وان شرمزار کر دیمه کی مسئله کفنه جنها تشتاج صلاح الدین دمرتاش رو بدن برحفدو نفيس دريجة از نخواستم ولو او بكم هون تقارن لي فيجر اي كنت خواست لي فيجر برا لي فيجر يعني اف نفيسا هاني رشكرن و تصفية كرنا سياسي صلاح الدين دمرتاش دست بكرينها و اشكرد في نفيسي هاني ده ديار كرنا صلاح الدين دمرتاش خاين باش كان بچكي فيجرن اف كلترا هاني اف خاين کرنا انسانا حوالا دوستا آلی گرا و چه کرنا دجمنا اف هنرکی دهندري PKK هنرکی اصیله دهندري PKK ده عرف و عادات PKK کو پر رحت کو انسانا بفيرنگی هانی بإيشينه باشه ام بچکی بهنه بدینه و ام وگرن دست پی کاپگه کی ام مثلا چوا چی بو ام ریخستن مکانیزما وی ریخستنا هانی بچرنگیه کلتورا خیانت کرنی حیا چی درجه دهندری پکی ده شاه و ره خو بردایی جدیروکا PKK کمج ادبیات PKK ناس کری PKK چوا هات دامزراندن کی PKK دامزراند نهاز دخوازم و لهنك ده آلیه دن جی يعني هم جا ادبیات PKK هن جا آلیه دن
کوبری حوالی پککی بون اندامی پککی بون جدامزرینرین کادروین پیشنگ دسپیکی پککی بون من هر دو آلیا يعني تشتي وان دابر حفدو و اوان تشتين كوسن هاجور بيجم يعني انجام هردياي عند ديروكا الرسمي اتجدرو وديروكا ان رسمي اقلك راستي تدهي يعني دناف هفدم من الهرديانري ازقي هاشتم انجامكي د PKK دسپیکی وکی گروپا شورشگرین کردستان خوب ناو دکر ناوی آپوچی ترکال وان کر نه کردا مدیا ترک دو پریچک بخواه مدیاوی از هول بدم يعني از ل او روزنامه آیدنلک کو گروپین يعني روزنامه کی ترکابو و استخدمين كم دو پریچک بو یکمی ناوی آپوچی جور درکت او بلاب ناوی و نه آپوچی بو ترک دولت اوجاد محکمه جید ناوی وان کرنا بو ناوی کی گندی کتب شخص کی گریده کی وقتی تو بیش تنبورچی نظام فرنچی نظام جناوی آپو منت زانی مدگو قی وکی آپو وکی مام وکی آب منت زانی کو اوجی ترکه ترک جن ناوی عبدالله بیشن آپو يعني ناوي آپوشی اشترکی هاتی و چی اف ما مستسامی گره که وی مثلا هانش مر شروع بکه چی کو ده يعني پیوکا کو جبو نجبو کار جبو لیکر جبو فاعل يعني چی مثلا من بيشيك چی دفنم جي اف چی هاني تركيا هم آپو هم چی هر دو جيب تركي حمود يعني جيكا تركي هاتيه و نا PKK جي خوبي دبينه آپوجو چزگي آپوجو و حركة آپوجو و چمشته ولوان باش اف حركة آپوجو برينه آپوجو بو شورشگرين كردستاني بو اف شورشگرين كردستاني گمره وگر ديروك هاوي تشتين بالكش مره دبينن تشتين مرد يعني مرد دفجنه قبراستي يعني کنگره خواه دسپیک لفیسه لدار خستن نیزی 22-23 کس تیده حاضر بون جناب وان کسین که تیده حاضر بون کنگره فیسه 1987 ماه پیشیا من ماه نوامبر داویا ماه نوامبر سال وگره دا مزراندنا بگه دوی کنگره ده کس ایت حاضر بون 6 حب 7 حب جی کسین دامزرینر PKK وان کشتیه به تهمتا بگو خاینن PKK وان کشتی زنها ناوی وان بیجم 6 حبیدن جی PKK وان خاین اعلان کریه دوری PKK کتنه ایشی خوش PKK ناینم PKK وان نکشتیه دیمه کی دورده زیدتری نیوه دامزرینرین PKK نیوه زیدتر لدروای PKK نه ای هاتن کشتن ای خاین ای کش PKK قطبوی ایشه خوش PKK نه معانیه نه بفیرنگی نه ناو امل سروان راوستن کنگره یکمین لفیسه گنده کی للجه ایگری دای آمده هاتی در خستن کنگره نه کنفرانس ها دوا جوینا دوا امید بیشن جوینا دوا لبینگوله هنه کسین کادروین PKK لبینگوله حاضر بونه لا فیسه حاضر نبونه هنه کسین یعنی لفیسه ده ناوی نبو PKK ده جوینا بینگوله جی ده ناوی نبو PKK ده جوینا عن تابع آسیسیا ده هفته و نهاده پیش نیازا فرهاد کورتای ناوی وی گروه باهانه جو شورشگرین کردستان ناوی کرم پارتیا کارکری کردستان باشکان بنرن ای کسی که جوینا فیسه ده حاضر بوده کینه یک مظلوم دوغان که حشته و دواده جیانا خوش دستا خو انتحار کرد ده ماها آداره ده 21 آداره ده خو انتحار کرد
دو عبدالله اوجلان که صاغ حتی نهاد امرالی دیه. محمد خیری درمش حشتیو ددوا لزندانا آمده روژیا برچیبونه جیانا خواه جدست دا. سسي نا كامش عول بيجد ياك محمد خيري درمش كنت حاجتي دوا جيانا خوش دست داي دروجيا برشي مرنيده مظلوم دوغان دو مظلوم دوغان ده حاجتي دوا ده كوانتي حار كريه خوشانه قانديه سسي عبد الله اوجلان كنت زندانا امراري ديه چار ساكنه جانسز كنت 1013 به لفرانسا هات کشتن یکی کو اندامی میته و اندامی پککیت عینی وقتی ده بود هات کشتن وندای بیارای وندای پککی کشت میت کشت نزل علی یعنی کثیره یلدرم پککی خاین اعلان کریه نهال وندای نه یعنی نه ایشی خوش پککیتی نه رخ ندگه و نه یعنی جهوی دیاره محمد جاد شنر كل قامش له دنوتو يكيد بآلي كاريا استخبارات سوري بكيكا ويكوشت علي حيدر قيطان ده 1019 لقانديل بكيكا بيجي الطيارة اللي خستية هن آليين دن جناوا بكيكا بيجي بينا عاد تصفية كرن جبركو دين بو علي حيدر قيطان حسين توب كيدر بكيكا وي خاين اعلان كريه جميل بايك حتى نها دناوا PKK ديه ده باقي قرار از گشتم جماره ده باقي قرار براي حقيق قرار اوجي جدا مثلا نريم PKK وي خاين اعلان كري نها لتركيا استخمين ديكم ديجي انفرماسيون كي بري شاش بمر درباس بو كوجنا علي حيدر قيطان جميلة ماركيت كود حشتي دوا دو PKK وي كشتبو نا هنا صاغ وبباقي قرار زوجي هردو يعني جميلة ماركيت ايش خوش PKK ناينه ونرخنا نتشي نخرب بباقي قرار زوجي وهردو جيت حشتي بينجا دفش PKK بردانه PKK وان خاين اعلان كريه سيف الدين زورولو اف خودیه مالا کو کنگر تیده چه بو لگونده فیسه هات کشتن دبیجن ناوا شر ده هاتی کشتن اف سیف الدین کنگره دواجی حاضر بو یعنی کنگره دوا لدرعه للشامه حاضر بو دوازده عبدالله قمرال PKK دبیجه اسرائیل هاتی کشتن وی توبارانا اسرائیل هاتی کشتن هن کسن دن ناوا PKK دبیجه نا PKK وی کشتی افجی یعنی دنا بگمانه کشتناوی علی گندز PKK وی خاین اعلان کریه رسول آلتونک جمارا 14 رسول آلتونک PKK وی کشتیه هموش دا مصری نری PKK نه هجمارا 15 شکری قراقوش او وصايمه اكشن لحشتي بينجا حشتي بششاد لولاني هاتي لحشتي بينجا لولاني هاتي كشتن علي تشتنر PKK خاين اعلان كريه فاروق اوزدمر هجمارا حفظا فاروق اوزدمر دفش PKK بردايه محمد توران اوجي جدا مزرينرين PKK جيفينا فيسي حاضر بيه PKK ويد حفتي ونهاد لميردينه كشتيه اف كسي هان PKK يعني بيشتي كشتنا جلال ايدن محمد توران هاتي كشتن جلال ايدن كو يكي براستي پر زيرك پر جير پر بيرور پر روشنبير بو پر انتلكتوال بو ببريارة عبدالله اوجلان هاتي دحفتي ونهادا هات كشتن محمد توران ديسا اوجي دحفتي ونهادا هاتي كشتن كيجي هي شاهين دونمز شخو PKK وي خاين اعلان كريو و PKK وي كشتيه فرزنده طغاتش PKK وي خاين اعلان كريه دوران كالكان هنا دناوا PKK ديه عباس گوكتاش PKK او كشتيه
demek di nava kesên ku yani li gorî vê lîsteya hanê li gorî vê lîsteya hanê heft kes endamê Komîta Navendiya PKK damezrîner PKK heft kes PKK wan kuştî xayînin bana xayînin û 6 kesê din ji ê ku ji dev PKK yani berdan nexuye mesela Ali Çetiner Ferzende Tahaç Kesîre Yıldırım Ali Gündüz Baqî Karer Hüseyin Topgider avana PKK wan xayîn elan kirî lê wan dan hin ji wan bêdengin hin ji wan îşê xwe siyasetê nematînin bi vî rengî ne di dinyê de hereketekî siyasî tune ku heqwasa hejmar ji damezrînerê xwe bikuş damezrînerên PKK bikuş ji nîvî zêdetir xayîn elan kirî ev hizb xayîn elan kirî jane kesên din hene endamên Komîta Navendî ku civîna fîsê hazir nebûne lê civînê din hazir bûne mesela Ferhat Kurtay civîna fîsê hazir nebûye lê civîna Entabê hazir bûye Abdullah Ekincî civîna fîsê hazir nebûye lê civîna Bingolê hazir bûye Abdullah Ekincî jî PKK kuştiye gelek kesên din endamên Komîta Navendî serkirdayetiya PKK di gelek qunaxa de PKK û wan kuştî yani mesela Semîr Çetin Gungur PKK û kuştiye Kanî Yılmaz pir hema ji wê çaxê de û heta roja kadroyên pêş jî ne endamê Komîta Navendî kadro mesela Enwer Ata ji kadroyên pêşengî ê Rewşenbîr ê ku yekemîn rojnameya bi zimanê Kurdî di nava PKK de ewî rojnameya berxwedan ewî rêve dibir û mi çîroka wê berî gotî PKK ew kuşt Orhan Aydın bi vî rengî PKK kuşt û yani kadroyên pêşeng ê li pêş û endamên serkirdayetiyê di dîroka Kurda de di dîroka kî hûn bigerin hûn wek vê rêxistina hanê bi qasî ku endamê xwe kiriye xayîn wan tasfiye kirî wan kuştiye mustehîl e winê nebînin baş e li gorî agahiyê ku yani ez bi dest xist rêya şoreşa Kurdistanê ku semînarên destpêkê bûn ê di qunaxa damezrandinê de ku li Kurdistanê dihat dayîn ew semînarê hane yek tenê ê Abdullah Öcalan bû yek tenê ê Mazlûm Dogan bû ê Duran Kalkan bû ê Kesîre Yıldırım bû ê Selîm Çirûkaya bû ev kadroyên damezrînerên îdeolojîkê PKK ê wê çaxê semîner didan li ser rewşa Kurdistanê li ser rewşa siyasî a ekonomî a tarîxî a civakî yek tenê semînerekî ê Abdullah Öcalan bû wekî din hemû êvan kesê Mazlûm Dogan Delîl Dogan gelek kes ev semînerê han hatin civandin û bi navê serxwebûn hatin çapkirin rêya şoreşa Kurdistanê rêya şoreşgerên Kurdistanê ev çapa yekê çapa di dual çapa sisiya li Ewropa li Kurdistanê hat çapkirin piştî kongreya şeşa piştî kongreya sisiya 1986 Abdullah Öcalan navê xwe lê xist û kira xwe bi navê xwe ev semînerên ku ê hevalê wî bûn ê hevalê Abdullah Öcalan bûn Abdullah Öcalan wê çaxê yani kongreya sisiya a PKK wekî kongreya inqilab kongreya darbe a li hemberî PKK ku tamamen yani Abdullah Öcalan hewl da ku demokrasî di hindirê rêxistinê de nemîne û dîktatoriya wî xelas bi cih bê ji wê çaxê de ja serok apo û navê serokatiyê û stran û tilîriyên li ser Öcalan dest pê kirin û heta roja îro berdewam dik û ji xwe wedî behsa pêkera û behsa nizanim çi dikirin
افروشا هاني نها عبد الله اوجلان تني کنگره دا مزراندن حاضر بی آفیسه جیوین دی جیوینین سرکه دی دیروکا پککه ده اوجلان تید حاضر نبیه دما ناوی پککه هات هلبجارتن لجیوینا عنتابه کش آلیه فرهاد کورتای هات پیش نیاز کرن اوجلان ند جیوینه ده بو اوجلان هاتو بو سوری رویا بو اوجلان هاتو بو سوری ناوی پککی ناوی رخصنی وقتی هات هلبجارتن و کد دنگدانه اوجلان نه کنفرانس بینگوله نه کنفرانس یعنی جیوینا عنتابه کو اگر مره بحسب جیوینا عنتابه آدم مزراندنی اساسی آدم مزراندنی کو عبدالله اوجلان تیده نه حاضر بو عبدالله اوجلان کنفرانس لبنان حاضر بویه و جیوینا ددوا کنگره ددوا و کنگره سیاه کنگره سیاه بنرم PKK çok ise بهیز د سالا نوتیده د سالا نوتیده کو PKK ایدی تقیه إشعالية جماوري إشعالية سلاح إشعالية إمكان إشعالية علاقاتا بالرجيم إيراني بالرجيم سوري عبد الله اوجلان ندويري هر کنگرا چاره 1909 تيد حاضر بف نچو دريا تلسيزه دو دريا تليفونا دو دريا تشت يعني تبلي کنگره دو اوجلان تبلي وينه بو کنگره پنجاجي اوجلان تبلي وينه بو تبلي کو دکاری کد نوتو چارات نوتو پنجاب دلدار کت لکردستانی اوجلان نچو حاضر نبو باشه اف سروکی خانه اف قهرمانیه که اون دخوازن برخودان و قهرمانیه فيها اف اونش کرتیدن يعني انا يكي راب اون بيبختيل في اسلامي عندكن بيبختيل يتكن يعني اوي چويه سميناري حوالي خوا مظلوم دوغان و دوران کالکان و اف سميناري كل كردستاني گروپا کردستانی کو کار و خباتا ریخستنی دیکرین بری دا مزراندنا PKK چی کری آخوا چی ناوی خوالی دانی سرپرتوکی پیشتی سالا 1986 اف چی که کده حوالی خود زیه اف ریخستنا هانی بچرنگی بچه آوایی ولو جنشکی و ولو بو جملکو املاک عبدالله اوجلان ونا امریکل امرالیه يعني اف دا خویانیا كونتاكت اوجلانو يعني ازولد حسيبم دمرتاشو باسكي دناوا هذا بيده بيتر ميلا وان لسر اوجلانه وباسكي كيجي هي ميلا يسر قنديله وجميل بايك اف دا خوياني اف شري الهمبري صلاح الدين دمرتاش دبي بي برسف نمينه دبي هذا باخذه يا قبول بك ويوكا خاين اعلام بك فاولاد نشورشگره تشتك تد نشتنه فقير خودي زندانه ده كابي چند سال حكم لي برينه تشتك لي نشتنه نه كراسي ولات باريزيه شكرنش بركو چزگيا خيانته آشاين دونمز دمشينه وش خونه شورشگره وي جوالات باريزي وش شورشگريه ششتنه اف كي اف صلاح الدين دمرتاشه سروکی کرده اف نظام قی کابیچ بلکی یکیش مرگوت حواله کی ولو بشتی من سر صفحه خو فیسبوک داخل کو بلکیش برکو پوری خو دیجی ایرانی و شرمزار کرنا رژیم ایرانی و کو وکی هلوسته کی پروتست لدیجی پشتگیری آجنه پوری خو کرکری بلکیش بروی به هم گو والله یعنیش PKK عقله کو تيكليه نوي هن فيديو جمر هاتنا زي دمي بيج زي جوار بيجم جيفينين كيفن PKK جنرالين ارتشا ايراني و كادروين PKK كو بهفدور دانستاندني ديكن هن فوتو و هن فيديو جمر هاتنا دمي بيج زي بلاو بكن كيفن ننونه كيفن اللي بنقها تيكلين PKK و رژیم ايراني بري بحث كريه ونحو جاي مرة لسر نقاشي بك نا هيدي PKK دخوازه چيروكا روجلاتي كردستاني جيش خوار استثمار بك هناك چوال روجاوا كر ويل روجلات جي بك اللي مثلا ناوه الروجلات
شورشگر هنه پارتی هنه سلاح هیه هنه ایکو جی PKK ری بیجن بسه مخابن لروجاوا نبو اف مشاركي دنا نا روشا صلاح الدين دمرتاش نا هي دنا مرحله تصفيه كرنا سياسي دي شو ذاتن قال كس كتن في قناغا هاني لي خوياي إيريشا لسر صلاح الدين دمرتاش ورشكرناوي دهقات إيريشا لسر عثمان باي دمرو دهقات إيريشا لسر ليلى الزانا دهقات إيوانه كاي بيجي كيشان قناغي هلوستا صلاح الدين دمرتاش بيجد بوشمانم وليبورينه بخوازو بشكينه وخملول بك صلاح الدين دمرتاش يانجي وي هلوستا كي شورشگري لهمبري PKK ميراني وميرخاصي لهمبري PKK خوب پاريز كسايتيه خوب پاريز اراده خوب پاريز قرار خو نرينا خو وسترانه خوب پاريز هلوستا خوب پاريز قالوا و صلاح الدين دمرتاش شورشگره کی راستیانه و اثبات بکشو PKK ره که شورشگر کینه ایکوش PKK ره دبیشن نا ایکوش PKK ره دبیشن ستوب ایکوش PKK ره دبیشن تشاشه ایکوش PKK ره دبیشن ایدی بسش خاین کرنا انسانا ایکو حق واسه کس خاین دیگه او خاینه ایکو حق واسه حوالی خود کشو مناوی وانگوت ایکو حق واسه حوالی خود کشتی بتعمد کرنا خیانته دي كي تشيروكا يعني نا معقول نا منطقه نا اخلاق جنيفي بيتر اندام زرينرين PKK وان بك خاين ايكوش PKK برافن ايكو ورن كشت نا معقوله نا ممكنه يعني تشتكي عجيب سوسرتك يولد ديروكا سياسي نا اكوردا نا تشيدبه شو PKK ميناك تشينبو يو تشينابه يعني اللي قالك كس هند خابن كين خاباندن و تشب راست هفال ماست رش راست هفال افنق حوي اري والله هفال افنق سروكاتي قوتيه هفال قوتنا بارتي قوتيه بارتي چي بيجي هفال بارتي زاني و امن زانن نتشتت PKK ده اوه چيروكا پرورده خلكي ولو پرورده كن تزعيف بارتي خورته تنزان پارتی زانه تفهمنا که پارتی فهم دکه پارتیش ما چیتر زانه اب وی منطقی ها ما پارتی فهم نکی کرو چه پارتی فهم نکی حتی مجارکی دن دناوا خیر و خوشیه دمین اسلام